سلام جايس كمي عليكم نلوم عنت دما قصاليت كفال قلطيفنا حيزنالكم كنمصينا بزبلناكم مسرت ناي موداتا كال اي كفال حيزنالكم مصينا لنا نزا فيلم كساب موداتا خطريوا عند عدمكم نزا فيديو لايك بمغبار جمرو سناي غيزي كال اي كفال كجمر كلا كابتارينا زقارصنايا لينك نانسي اب هوسبيتال مسانا نابغز اخم زخدت يفلطمو نابو يخيد اتب اندام عبي هصانات زعبي حوا دما معصو يخفتلمو حفتي كتزارربك سلازي تدلي كابز خيد ولا كوانت بلو لينك جن مسمع بي ونابتوش تاتيو ننانسي خزارربا يفتن نساغن ولا حنت ملس ختهو سلازي كالت كاب غزا وصي خيدمو تبلعو مغب دما ابناي مقمط مغب غيرو ناب غزا يسدلا اسا دما نت مغبريا كابت مغب ختبلع ولا كوات زيدليت دحرغن مستاميت كتمغب تجمر اب قصال معلت دما نابت تخاريات نبرولو غزا اتم واناتات نايت غزا يموصمو كاب غزኦም نختوصن كال غزا تخاريا نختاتو ينغروا اسا دما تنبرولو غزا اندادليت كلا اتب اندامعبي هصانات زعبي حوا غزا خساب تركب اب غزو نختنبر يفقدلامو ناب غزو يحيزوا يخيد لين غابز حجي غيزي نانسي مستناي اندامعبي هصانات زعبي حوا مسو تنبر كم زلا يسمعمو حج خابت زنبرو لزلو غزا اب قربهم كال غزا تخاريو كاب رحقت كوينو نعوم ككاتاتلوم يجمر كابو دما تحوا ناب سرح كساب زخيت تصبيو ناب غزኦም يخيدمو ننانسي دما بو مسرخبا كساب حج ولا كوات زي تعارقو نسو گن ناب اندا قربه يسعما ازغات امندا تفطر خلو دما ابلع علي تقميتو زنبر عبي زبل مانكا وديقو نلين راسو يهرمو كابو دما تبندا معبي هصانات زعبي حوا تمليسي مصمو اتستفطر نغر يريمو بزي فقادو نابت غزا سلازاتو حريقون لينغ بخصوت يهرمو نانسي دما لينغ اب غصو سلستارمه كتحكمولو اندفتنت كلا اسو گن غديفوا كابت غزا وصي خيد اندغنا خا حوا خاب غزا حساب زوص تصبيو نابت غزا ممصيون بحوا خيرم كله دما ولا حنت ملس زيهابن فليتو يغرخ تقبرلو سلازدليه ينيرو بز مخنيات دما مشت ناي صحف ملأخت ولا كو تسددلا نساغن انتاي لخم تملسلو ولا يطفيوا نيرو اب قصال معلت دما ناي دليفر سرحتنيو نسات فتو مغبطات نخبص حلان ناي فقر قطمتا دما كم زنبب لا يقبر انت خونا غنابتوش تغزا حواس لزنبره نت مغبي يقبلومو قتا نابت انداغو حف كيدو يغحفو نانسي دما اتناي دليفر سرحاس لزي قارصت نلينغ حاو فليتو نابت غزوم فيور حيزا خمت مص يغبرمو دس بلا نجر انداغبره تخرتا نخصحب يفتن نساغن نلينغ سلا تفكرو ولا حنتي تقدستلو نيرا لينغ ولا كنت خونا نانسي نابنا يندحو غزا خمس خدت مسفلته بوقلتو فنابو خيدو كاب غزا خطوص كلا يرخبامو نانسي نام مكينو خمتا اتو غيرو كزارا ربا يجمر نسو بتعم خمزه فكران حاوغن حماق سب سلازخونه كابو خطرحا كم زلوا ينغرا نانسي دما لينغ فقرو سلازغلصلات حقيسا بحاوغن كساب كندو خقن كم زيبلو تنغرو كابز غيزي جيميرا دما حريقه ولا كنت نبرت يقريلاتلو كلتيوم دما فقرات كوينوم ناب غزا مستملس دما بصحف ملأخت اندعللو ننحدحدوم دما فقروم يغلالصو اب قصال معلت دما مسبو نخلاليا ناب غزو يحيزوا مسكده حاون نلينغ ناي صل سمعيت زلوم بيتسبون بنانسي خزاربون كساب حج تمرتاب زي مودا دما با بزربا خلا غصون يفتنو اساغن تمرتا والا كوات زي ودت بناي سئل خلتا فلت تخم زخونتن اب سوشال ميديا دما بزحات تخدل تخم زلوا بمزراب نتوم بيتسبو ملس تهبوم كابزن دحر دما اتوم بيتسب تاكيبوم دراري مغبو ابو نلينغ دما بناي نانسي بحرياتن سنسرعتن سلس حقوسه نخلوم دق ولا حد نعا نخاسي كيف تنيلو يطنققو مغبوم دما تمغيبوم مسودو ابوش تغزوم نابزركب صبوق منافشان نانسي وسلامو بحاده خوينو ابو صبوق غيزي يحلفو نلينغ ابونا ديون دما كابرحقت كوينوم يريوم يمنيرو كابزن دحر دما لينغ ناب حد خفلين نانسي توامو قدم حج بحاده خوينوم زنبرولو زنبرو ابتناتا غزا زنبره اقحوت حنت خيترفه نابز غزا مصيو ات غزا لكعتناي قدم غزا اخساب زمسلا نت غزا صبابيغو سربرايز يغبرا ناب غزا اندافانوا خلو دما
أتبندا معبي هزانات زعبي حوا كلتيوم حجي فقرات كم زخونو سلا زي فلته حجون زشقرا زلو مسيلوه كابو فليخو وسدايفتن لينجن ولا حنت نجر كم زي تفترة بممثال نعو خمان زمديلون دا تصوعه نخلتيوم حقيفو تفانيوم كابتو بوتا يخيد أبزي جيزي حوا دما كلتيوم فقرات كم زخوني يردا أبزي قتل معالتا دما نقو ناب سرح عنداب صحة أب سرح كوينا دما نعرفت جيزي خلوا خلو بحاد خوينوم جيزي خحلفو يجمرو انتو خونا جن حاد معالتي أب سرح خلا اتوم مسارحتا اتتفوتو نايسئل وددر بمملكات سرح نختركب زقبرة أفكاري ألينج مخانو مسامعات الساز مسلا اتسرح بخيلتا زرخبتو سلزخونة باتز تفترة نجر حريقة تخيلا ناب أوفيس تخيدمو اتز سمعتو حق ديلان لينج تحتو نسو دما أزخلو نجر زقبرة دليتا نخقبر حاسيبو خمزخونة بمزراب حق مخاني قلتلا الساقن باتز قبرو نجر بتعم حريقة سلز خاب حج ندحر فقرة وركبهم كم استقارت بمزراب قديفات تخابتو بوتات خيد انت خونا قنسو مسازلو فقر بقليلو نخو قاروتو سلزيدا لين سلزفكران ابكت صالة معالت زيت فلتو سب نعا خاس يخبل لينك نعا كابت سبيت حنا اتز نبرو بوتا دما برخا سلز نبرك ماي بمهرامو مخنيا دما بزناب تلك يومن كلت يوم دما بحنساب جيزي حليفهم عبقربو مناب زنبر هوتيل دما يأتو عندنا خأخلت يوم حانت خفل سلزحازو لينك خصاب يقريتات قبرلو أمريت كم زدكسن السادم ما أبتعارات نخدكسي سامامعو انت خونا قن دقايق زاكلاب تمريت مسدكسه ناب اقرو حاسا خيمت أمو سلز فرح سنبيدو ناب تزدكسه تلو عارات نتيرو يديب نستوسن دقايق دما بخمز عينت ملكع مستزراربو أما أكلهم متر أسجيروم كلت يوم أبزعارات نخدكسي سامامعو عندنا دما لينك نتقاتام تتكيمو اتز قبرو نعاي لخم زخونن انت حريق وادما يقريتا مسحاتتا سلا تفكرو بو مجيكاني أبيامو يقرأ جيراتلو نابناي قدم فقرو مملسو عندنا دما كم تلمود أبتن قتلت معالتات اتتفتو مقبتات انداسرحة نابت زلاتو بوتا انداسددن زتفلالي ناي فقر قالات زحازو ورقاقت دما كسدل لا يجمر انت خونا قناب قتال معالتي حافتو قوسينر بناي سرح قدي أمكينا نخراخبو تنقرومو اندا زاراربتو خلا ماننتو زين فلتو سب كابرح قد كوينو ناتا قد ولاكوات زي ترأيه لينج مسحفتو زي كونا مسكال اقوال زولوم سيلو سئلي سئلومومو عبقا زي تخمز زرقح يقبر نانسين حوان دما نت زينا دحر مرأيوم نت استفتر نقر نمرققات دقاقي مولاكوات دولتلو موبايلو تعاتي سلزنبرت كقبلاي كالن عندنا دما نانسي أبتسئل زلا أبن دامع بيه هزانات زعبيت حفتو مخانا رقت انيا سلزخونت مس حوا خوينا نابقات خيدمو أبن دامع بيه هزانات زعبيت كم حفتو سلزخونت أمونغو خلت يوم دما ولا حانت ناي بيت سبزمد الناس اللي زي بلوم كابحونت وطاي كالا عينة ركب انت دقها اليوم تحتا اتا بن دامع بيه هزانات زعبيت حفتو جن اتخلو بزينا استزرقح نقر حق خمزخوني از نقرتا لينج ولا كنت خون النت سئل النت زينان مسرأيه ننان سدليو مسحوا بقمقم بحري رخبا نخزارا ربا دما ناب عند غرب خمتس كله نايت بحر دمتخ سمع كله فوبيو خمز اللعالو سلت فلت كابتو بوتا نخخيد كتتنققو تجمر انت خونا قن شعور رأسو سيحيتو عمريت يودق دحر ساعتات دما كابت رأسو سيحيتو وزنبرا مستبارا برا أب هوسبيتال كمزولو يرد أمو نانسي دما بقونو دكيسات تصنحو عندنا دما بتوم دوكاتر اتناي فرح سميعت متانك قدفو مدهانيت كوسد كمزولو سلس سمعت حجنت مدهانيت نمتقام كوقارص خمزولو تنقرو السو دما اسا قديفاتو تزي كيدان أب قونو تخوينان مدهانيت ولا حنت خمزي تقمون بتعم خمزة فكرة بمزراب فقرو يقلت ألا كابو دما بقتصال معالتي أبتناتو قزامو سوقت نبر تجمرمو ناي قدم سرحة بمقرات كم بحدش أبتفتو ناي سئل سرح أب حد كامبان سرح رخيبا كسرح تجمر بناي سرحة مسلات مخنيات دما نخزانا قعن بارتي عينتا داليوم دما تصبو جيزي نخحلفو مسحاتتا مستوم كلتا مساء السرح محازو تاخوينا
4 ኮይኖም ብሓንሳብ ኩሎም ንኽዘናግዑ ወሰኑ ካብኡ ድማ ዘድልዮም ኣቑሑት ንምግዛእ ናብ ሱፐርማርኬት ምስ ኣተዉ ኣጋጣሚ ኮይኑ ድማ ንሓፍቱ ትሪኣሞ ብቐኒ ሕማቕ ይስምዓ እሱ ግን ወላ ሓንቲ ነገር ከም ዘይተፈጠረ ረጋጊኡ ናብቲ ዝዘናግዑሉ ቦታ 4ቲኦም ኩሎም ብሓደ ይኸዱ እሞ ትምሸት ኣብኡ ንኽሕልፍዎ ድማ ብቴንዳ ኣብኡ ገዛ ክሰርሑ ይጅምሩ ካብኡ ድማ እቶም መሓዙታ ምስ ደቀሱ ክልቲኦም ጥራይ ካብ ድቃሶም ተሲኦም እንዳተዘናግዑ ጽቡቕ ናይ ፍቕሪ ግዜ የሕልፉ ኣብተን ቀጸልቲ መዓልታት ድማ እቲ ሓድሽ ስራሕ እንዳዓበየን በቲ ናይ ስእሊ ክእለታ ምኽንያት ድማ ኣብ ሶሻል ሚድያ እቶም ኣድነቕታ እንዳበዝሑ ክመጽእ ከለዉ ንርኢ እንተኾነ ግን በንጻሩ እቲ ናይ ሊንክ ካምፓኒ ካብ መጠን ንላዕሊ ናይ ኢኮኖሚ ክሳራ እንዳጋጠሙ ክመጽእ ከሎ ንርኢ ምኽንያቱ ቅድሚ ሕጂ ዓርኮም ብዝነበረ ኣብዚ ግዜ ግን ተጻራሪኦም ዝኾነ ብናይ ቤተሰብ ካምፓኒ ተጽዕኖ ስለ ዘጋጥሞም ዘሎ እዩ ናይዚ ካምፓኒ ዋና ድማ እቲ ንናንሲ ዘዕበያ ኣቦኣ ክኸውን ከሎ ከምዚ ዝገብር ዘሎ ድማ ንዝጻረርኦ ካምፓኒታት ሙሉእ ብሙሉእ ንኽኽስሮም ስለ ዝመደበ እዩ ነይሩ በዚ ምኽንያት ድማ ንናንሲ ሓፍታ ዝኾነት ናብ ሊንግ ትኸይድ እሞ ኣቦኣ ነቲ ካምፓኒኦም ንኸይኽስሮ ተደልዮም ንዓኣ ንኽምርዓዋን ደው ንኸብልዎን ተሓቶ እሱ ግን ብሓሳባ ክሰማማዕ ስለ ዘይከኣለ ፈሊጣ ድማ ዝተዓንቀፈት መሲላ ናብኡ ትወድቕ ኣጋጣሚ ኮይኑ ድማ ናንሲ ብናይ ካምፓኒኦም ክሳራ ምስ ሰምዐት ንሊንግ ንኸተረጋግኦ ናብቲ ካምፓኒኦም መፅያ ስለ ዝነበረት እቲ ዝፍጠር ዘሎ ነገር ትርኢ እንተኾነ ግን ናይ ሓፍታ ተንኮልን ባህርን ስለ ትፈልጥ በቲ ዝተፈጥረ ነገር ወላ ሓንቲ ተገረመትን ነይራ ግን ጋዜጠኛታት ብዛዕባ ዜና ስለ ዝሰምዑ ክልቲኦም ክምርዐው እዮም እንዳበሉ ወረ ክነዝሑ ይጅምሩ ንናንሲ ሓዋ ድማ ነቲ ዜና ምስ ረኣየ ናብ ሊንግ ቀልጢፉ ይኸይድ እሞ ብሓፍቱ ይፃወት ስለ ዘሎ ድሕሪ ሕጂ ናብ ሓፍቱ ንኸይቀርብ ከጠንቅቆ ይፍትን ሊንግ ግን በቲ ሓዋ ዝተዛረቦ ነገር ስለ ዝሓረቐ ምስኡ ክበኣሱ ይደልዩ ብተመሳሳሊ ድማ ናንሲ ናብ ሓፍታ ኸይዳ ብናይ ኣፍቃሪኣ ጉዳይ ተጠንቅቓ ካብኡ ንድሓር ድማ ምስ ኣፍቃሪኣ ዘለዋ ፍቕሪ ንኸተጠንክር ኣብ ቀጻሊ መዓልቲ ድማ ብሓደ ኮይኖም ናብ መዘናግዒ ቦታ ይኸዱ እሞ ናይ ቁልዕነት ግዜኦም እንዳዘከሩ ክዘናግዑ ይጅምሩ ናብ ገዛ ድማ ምስ ተመለሱ ከመይ ገይሮም ነቲ ካምፓኒ ካብ ክሳራ ክድሕንዎ ከም ዘለዎም ሓሳብ ከቕርቡ ይጅምሩ ምስ ካልኦት ዝተፈላለዩ ካምፓኒታት ኣኼባ እንዳገበሩ በቲ ጉዳይ ድማ እንዳተዘራረቡ ናይ ካምፓኒ ኣብ ካምፓኒኦም ዝገበሩ ሕማቕ ነገር ኩሉ ከጋልጽዎ ይኽእሉ ካብዚ ብተወሳኺ ድማ ናይ ካምፓኒኦም ናይ ሓለዋ መስመር ሴሮም ሃክ ብምግባር ብዙሕ ናይ ስራሕ መደባት ከም ዝሰረቕዎም ከረጋግጹ ስለ ዝኽኣሉ ኣብተን ቀጸልቲ ሰሙናት ከምቲ ናይ ቀደመቲ ካምፓኒኦም ጽቡቕ ስም ክረክብን ከምኡ ድማ እቲ ካምፓኒኦም ካብ ክሳራ ክድሕን ይኽእል በዚ ምኽንያት ድማ ሊንግ ተሓጒሱ ንዕኡን ነፍቃሪቱን ዝኾን ፍልይ ዝበለ ናይ ድራር መደብ ከዳሉ ይጅምር እንተኾነ ግን ሽዑ ንሽዑ ናንሲ ኣብ ገዛኣ ከምዘየላን ኣበይ ከም ዘላ ከም ዘይተፈልጠ ይሰምዕ ከምኡ ድማ ኣብተን ቀጸልቲ መዓልታት ብሞባይል ስለ ዘይደወለትሉን ዝኸደቶ ቦታ ድማ ስለ ዘይነገረቶ ገለ ጸገም ተፈጢሩሉ ኢሉ እንዳሓሰበ ከሎ ሓፍታ ናብ ሊንግ ትመጽእ እሞ ካምፓኒኦም ከሲሩ ስለ ዝነበረ ገዲፋቶ ከም ዝኸደት እንዳተዛረበት በኣ ተስፋ ንኽቆርጽ ክትገብር ትፍትን እሱ ግን ተስፋ ከይቆረጸ በቶም ናቱ ሰባት ገይሩ ኣበይ ከም ዘላ ክደሊ ይጅምር እንተኾነ ግን መዓልታት እንዳሓለፉ ዋላ እኳ ተኸዱ በኣ ወላ ሓንቲ ሓበሬታ ክረክብ ኣይከኣለን ናንሲ ግን ኣብዚ ሕጂ ግዜ ትርከበሉ ቦታ ካብ ከተማ ውፅእ ኣብ ዝበለን ቀደም ምስ ኣዲኣ ኣብ ትነብረሉ ገዛ ክኸውን ከሎ ናይ ገዛ ኣቑሑትን ካልእ ነገራትን ኣብ ዝረኣየትሉ ግዜ ናይ ኣዲኣ ሞት ትዝ እንዳበላ ናይ ቁልዕነት ግዜኣ ድማ እንዳዘከራ ይመጽእ በዚ ምኽንያት ድማ ቀደም ዘሕለፈቶ ናይ ቁልዕነት ግዜኣ እንዳዘከረት ክትስእል ትጅምር እሞ ኣብ ቁልዕነታ ኣብ ፍልይ ዝበለ ቦታ ኣብቲ ናታ ዕድመ ምስ ዝነበረ ቆልዓ ዝነበረ ግዜ ትዝ እንዳበላ እቲ ተዘክሮታት ኣስኢላ ንሊንግ ትሰደሉ እሱ ድማ ነቲ ስእሊ ምስ ረኣየ ዘላቶ ቦታ ስለ ዝተረድኦ ብቁልጡፍ ናብቲ ቦታ ይኸይድ እሞ ይረኽባ እንተኾነ ግን ናንሲ ናይ ቁልዕነት ግዜኣ እንዳዘከረትን ኣብቲ ግዜ ብዝፈጠረላ ተጽዕኖ ምኽንያት ርእሳ ክስሕት ትደሊ ኣብቲ ተዘክሮታታ ድማ ብሰባት ተሰሪቓ ከም ዝነበረትን ኣብቲ ስእሊ ዝሰኣለቶ ቆልዓ ድማ እሱ እውን ከምኣ ተሰሪቑ ስለ ዝነበረ
ኣብቲ ሽዑ ግዜ ከም ዝተላለዩ ትዝክር ካብታ ሃለዋታት ፊኣቶ ዝነበረት ምስ ነቓሕት ድማ ኣፍቃሪ ኣብ ቅድሚኣ ደው ኢሉ ትሪኦሞ ኣብዚ ከም ዘላ ከመይ ገይሩ ክፈልጥ ከም ዝኸኣለ ምስ ሓተተቶ ኣብቲ ስእሊ ዝሰኣለቶ ቦታ ቀደም ተሰሪቑ ተወሲዱ ከም ዝነበረን ልክዕ እቲ ስእሊ ምስ ረኣየ ድማ ኣብቲ ቦታ ምስኡ ተሰሪቓ መፅያ ዝነበረት ጓል እሳ ምዃና ከም ዝተረድአን ብኡ ምኽንያት ድማ ናይቲ ሽዑ ግዜ ተዘክሮታት ስለ ዘለዎ እዚ ቦታ ብቐሊሉ ክርስዖ ከም ዘይክእል ይነግራ ሽዑ ድማ ሓቂፉ እቲ ዝተፈጥረ ነገር መታን ክትርስዖ ምስ ኣረጋግኣ ምሳ ኣብቲ ቦታ ንኽጸንሕ ይውስን እሞ ናታ ቆልዓ ኸላ ዝተሰኣለቶ ስእልታት እንዳረኣዩ ጽቡቕ ግዜ ከሕልፉ ይጅምሩ እንተኾነ ግን ነቲ ስእልታት እንዳረኣየቶ ኸላ ኣዲኣ ምስቲ ዘዕበያ ኣቦኣ ዝተሰኣለቶ ስእሊ ትርኢ እሞ ዘዕበያ ኣቦኣ ጥራይ ተመሲሉ እቲ ክሳብ ሕጂ ዝጸንሐ ሰብ ናይ ብሓቂ ኣቦኣ ከም ዝኾነን ዘይሓሰቦ ድማ ኣጋጣሚ ስለ ዝተወልደት ልክዕ ብጊጋ ከም ዝተወልደት ከም ዝቖፅራን ኣዲኣ ድማ ነዚ ነገር እዚ ምስ ተረድአት ብሕርቃን ምኽንያት ሓሚማ ካብኡ ንድሓር ድማ ጸዲፋ ከም ዝሞተት ንርዳእ እንተኾነ ግን ኣቦኣ ነዲኣ የፍቅራ ስለ ዝነበረ ግዴትኡ ድማ ስለ ዝኾነ ናብ እንዳ መዕበይ ህፃናት ወሲዱ ንጓሉ ዕብይዋ እዩ ካብኡ ንድሓር ድማ ናንሲ ምስ ኣፍቃሪኣ ኮይና ናብ ገዝኡ ምስ ከደት ነቲ ገዛ ብዲምላይትን መፀባበቕን ብግቡእ ኣፀባቢቑ ናይ እንቋዕ ብድሓን መጻኺ ቀባብላ ይገብረላ ኣብ ቀጻሊ መዓልቲ ድማ ብናይ ኣፍቃሪኣ ኮምፒተር እንዳተጠቀመት ከላ ኣብ ሶሻል ሚድያ ናታ ስእልታት ከም ዝዘርግሐ ምስ ረኣየት ክትሕጎስ ትጅምር ከምኡ ድማ ናብ ስራሕ ምስ ከደት ሓደ ዓቢ ካምፓኒ ምስኦም ንኽሰርሕ ፈቓደኛ ከም ዝኾነ ይነግራ ግን ናይቲ ካምፓኒ ማንነት ምስ ፈለጡ እዚ ካምፓኒ ናይ ኣፍቃሪኣ እዩ ነይሩ ሊንግ ነፍቃሪቱ ንኽሓቕፋ ናብ ኣዋላ እኳ ተቐረበ እሳ ግን ኣብቶም ቅድሚ መሳርሕታ ኣፍቃሪ ከም ዘለዋ ክትፍለጥ ስለ ዘይደለየት ኣብኡ ኾላ ብኢዳ ሰላም ትብሎ እሱ ድማ ብሓሳብ ኣዋላ እኳ ተተሰማምዐ እንተኾነ ግን ንሱ ፈሊጡ ኣድህቦኣ ብምስሓብ ኢዳ ንኽሕዛ ክፍትን ከሎን ነቲ ናይ ስራሓ ቦታ ወኪላ ምስቲ ካምፓኒ እንዳተዘራረበት ከላ ናብኣ ኣተኪሩ እንዳጠመተ ክሕፍራ ይፍትን እንተኾነ ግን ካብታ ኣብ ኣኼባ ዝነበሩ ካብቶም ናይቲ ካምፓኒ መራሕቲ ናይ ሓንቲ ሰብ ዘቕረበቶ ናይ ስራሕ ሓሳብ ከም ዘይፈተው ብምዝራብ ሊንግ ፈሊጡ ነቲ ኣኼባ ንኽቋረፅን ጽባሕ ንኻልኣይ ግዜ ኣኼባ ገይሮም ጽቡቕ ገይሮም ከም ዝዘራረቡ ብምዝራብ ነቲ ኣኼባ ከም ዝቋረፅ ይገብር ካብኡ ንድሓር ድማ ምስ ናንሲ በይኖም ምስ ተረፉ ንኽትረጋጋእ ነጊርዋ ኣፍቃሪቱ ስለ ዝኾነት ክስዕማ ምስ ፈተነ ኣብቲ ካምፓኒ ዝሰርሓ ክልተ ዋልድ ናብቲ ዝነበርዎ ክፍሊ ኣትዋ እሞ ዝገብርዎ ነገር ከም ዘቋርፁ ይገብራ ናብ ገዝኦም ድማ ድሕሪ ምኻዶም ዝተፈላለዩ ናይ ዲዛይን ሓሳባት ብናይ ስእሊ ክእለታ ኣብ ወረቐት እንዳሰኣለት ኣብቲ ውሽጢ ካምፓኒ ንዘለዉ ሰባት ድማ ንኽትእመን ኣፍቃሪያ እንዳሓገዛ ሓሳባት ከተመጽእ ትጅምር ንጽባሒቱ ድማ ሙሉእ ብምሉእ ተዳልያ ብርእሲ ተኣማንነት ነቲ ዘዳለወቶ ነገር ኣብቲ ኣኼባ ንዝነበሩ ሰባት ተቐርብ እንደገና ከኣብዚ ናይ ሕጂ ግዜ ወላ ሓደ ሰብ ንሓሳባ ክቃወሞ ይከኣለን ነይሩ እቲ ኣኼባ ድሕሪ ምውድኡ ድማ ነቶም ኩሎም ዕዱማት ድምፁ ዓዋቢሉ ኣፍቃሪቱ ምዃና ይዛረብ እዚ ኣጋጣሚ ድማ ንዓኣ ኣሕፊርዋ ነይሩ ብኻልእ ወገን ግዋን ሼክ ድማ ምስ ኣቦኡ ክዘራረብ ይጅምር እሞ ኣቦኡ ካብ ሕጂ ንድሓር እቲ ሓላፍነት ንዕኡ ከም ዝህቦን እቲ ካምፓኒ ድማ እሱ ከም ዘመሓድሮን ከምኡ ድማ ንሊንክ ኣብቲ ካምፓኒኦም ንዝገበሮ ነገር ሕነ ንኽፈዲ ይእምኖ በዚ ምኽንያት ድማ ኣብ ዝቕጽል መዓልቲ ብናይ ሓሶት ሓበሬታ ምኽንያት ናይቲ ሃገር ዜጋታት ንናይ ሊንግ ካምፓኒ ተቃውሞ ንኽወፁን ሰላማዊ ሰልፊ ንኽገብሩን ይገብር ካብኡ ድማ ነቲ ኣጋጣሚ ተጠቂሙ ንናቱ ካምፓኒ ኣኼባ እንዳገበረን ናይቲ ናቱ ካምፓኒ ስም እንዳሓደሰ ኸሎን ዘይተጸበዮን ሕማቕ ዜናን ይሰምዕ እዚ ዜና ድማ ንሊንግ ብሓሶት እቲ ካምፓኒ ዋላ እኳ ተተኸሰሰ እንተኾነ ግን እቲ ነገር ኣንፈቱ ብምቕያር ብኣንጻሩ ኣብ ልዕሊ ትካል ግብረ ሰናይ ከም ዝፍጠር ከም ዝገበረን ኣብዚ ሕጂ ግዜ ድማ እቲ ካምፓኒ ንኽፈርስ ኣብ ጫፍ ከም ዝበጽሐ ይሰምዕ ናንሲ ዋላ እኳ ተኾነት እቲ ዝተፈጥረ ነገር ስለ ዝፈለጠት ቀጥታ ናብ ኣፍቃሪኣ ኸይዳ ንዓ ወላ ሓንቲ ነገር ከይሓበረ ከም ዝኽገብር ከም ዘይነበሮን በቲ ዝገበሮ ነገር ድማ ከም ዝሓረቐትን ብምዝራብ
ክልቲኦም ንጊዜኡ ይሓርቁ እንተኾነ ግን ኣብ ዝቕጽል መዓልቲ ብኸምዚ ዓይነት መልክዕ ክልቲኦም ክቕጽሉ ስለ ዘይክእሉን ስለ ዝፋተውን ምሸት እቲ ኩሉ ዝተፈጥረ ነገር ብምርሳዕ ህይወቶም ልክዕ ከምቲ ናይ ቀደም ይቕጽሉ ከምኡ ድማ ሙሉእ መዓልቲ ብሓንሳብ ድሕሪ ምውዓሎም ምሸት ንሊንጋ ኣቡኡ ብጽኑዕ ከም ዝሓመመ ይንገሮ እሞ ናብ ሆስፒታል ይኸይድ በዚ ምኽንያት ድማ ናይቲ ካምፓኒ ሙሉእ ብምሉእ ሓላፍነት ናብኡ ይኸውን ከምኡ ድማ ኩሉ ነገር ሙሉእ ብምሉእ ከም ብሓድሽ ክሰርሕን ከስተኻኽሎን ስለ ዝደለየ ኣብ ዝቕጽል መዓልቲ ናብ ጓን ይኸይድ እሞ ካብ ሕጂ ንድሓር ጸገማቶም ረሲዖም ብሓደ ንኽሰርሑ ሕቶ የቕርበሉ ንሱ ድማ ነቲ ዝበሎ ነገር ተቐቢሉ ሰላም ተባሂሎም ክሰማምዑ ከለዉ ንርኢ ናንሲ ዋላ እኳ ተኾነት ኣብ ስራሓ ኮይና እቲ ሓድሽ ናይ ክልቲኦም ካምፓኒ ብስራሕ ከም ዝተሰማምዑ ዘመልክት ዜና ከም ዝወፀ ምስ ረኣየት በፍቃሪያን በትብ እንዳምዕበይ ህፃናት ዝዓበይ ሓዋን ሕጉስቲ እንዳኾነት ትመጽእ ብኻልእ ወገን ድማ እታ ዩጊዮ ዝተባህለት ንናንሲ ናይ ንእስነት መሓዛኣ ነሪኣ እንተኾነ ግን ዩጊዮ ኣብ ኮሌጅ ብሓደ ካብ ዝመሃራ ጊዜ ጀሚራ ብመሓዛኣ ስለ ትቐንዕ ንዓኣ እንዳጸልእታ ትመጽእ ካብዚ ብተወሳኺ ድማ ኣብ ኮሌጅ ከለዋ ናንሲ ከም መሓዛኣ ዋላ እኳ ተረአየታ እንተኾነ ግን ከተጥቃዓ ስለ ዝፈተነት ርእሳ ክትከላኸል ክትብል ዘይሓሰበቶ ደፊኣታ ናብ እስካላስካላ ሸተት ኢላ ከም ዝወደቐትን ንእሽተይ ማህሰይ ትጋጢምዋ ከም ዝነበረን ክሳብ ሕጂ ንዓኣ ድማ ሕነ ንኽትፈዲ ትምድብ ከም ዘላ ንርዳእ ኣንስዬ ድማ ውሽጢ ገዛ ከሎ ኣብ ውሽጢ ካልእ ክፍሊ ኮይና ድዩ ነታ ካብ እንዳምዕበይ ህፃናት ዘዕበየታ ጓላ ዝተወሰደትሉ ቦታ ብሞባይል ክትዛረብ ከላ ይሰምዓ እሞ ደው ከብላ ስለ ዝደለየ ብቕልጡፍ ናብቲ ዝሰምዖ ኣድራሻ ብመኪኑ ክጓዓዝ ይጅምር ሊንግ ዋላ እኳ ተኾነ እቲ ዝተፈጥረ ነገር ምስ ሰምዐ ናብቲ ዝተወሰደትሉ ቦታ ምስ ከደ እቲ ናብቲ ቦታ ዝወሰዳ ሰብ ብኻራ እንዳፈራርሐ ኣፊቱ ሓደ ዶኩመንት ከም ዝተቐመጠን ንዓኣ ብሂወታ ኸላ ክወስዳ እንተደኣ ደልዩ ግዲ ናብታ ዶኩመንት ክፍርም ከም ዘለዎ ይነግሮ እሱ ድማ ሂወታ ንኽትርፍ እቲ ዶኩመንት መሊሱ ነቲ ሰብ ክህቦ ይጽጋዕ እሞ ነቲ ኣጋጣሚ ተጠቂሙ ንዕኡ ኣጥቂዑ ርእሱ ከም ዝስሕት ይገብሮ ካብኡ ንድሓር ድማ ነፍቃሪቱ ነቲ ተኣሲራትሉ ዝነበረት ገመድ እንዳፈትሐላ ከሎ ዩጊዮ ኣብቲ ቦታ ስለ ዝነበረት ብጥርሙዝ ጌራ ርእሱ ተሃርሞ እሞ እሱ ድማ ምስ ተዳኸመ በሊሕ ነገር ጌራ ክትቀትሎ ክትብል ዘይሓሰበቶ ብድሕሪያ እቲ ሊንግ ፋንግ ዝተባህለ ንሊንግ ሓዊ ይመጽእ እሞ ኣጥቂዕዋ ብኸምዚ ዓይነት መልክዕ ናይ ሓዊ ህይወት የትርፍ ኣብዚ ጊዜ ነይሩ ሊንግ ንሓዉ ካብ ልቡ ዘመስገኖን ናቱን ናይ ኣፍቃሪቱን ህይወት ብምትራፉ ድማ ሕጉስ ዝኾነ ካብኡ ድማ ከመይ ገይሩ ናብዚ ቦታ ከም ዝመጸ ምስ ሓተቶ ንሶም ዝኸዱሉ ዝነበሩ መኪና ብድሕሪኦም ካልእ መኪና ትከታተሎም ከም ዝነበረትን ተጠራጢሩ ድማ ተኸቲልዎም ከም ዝኾነ ይነግሮ ካብዚ ብተወሳኺ ድማ ንነዊሕ ጊዜ ብኡ ይቐንዕ ከም ዝነበረን እንተኾነ ግን በቲ ናይ ቅንኢ ስምዒት ሓዊ ክሳብ ዝቕተል ከም ዘይጨከነ ይነግሮም እዚ እንዳተዘራረቡ ከለዉ ድማ ኣንሸይ ናብኦም ይመጽእ እሞ ኣዲኡ ትዛረቦ ዝነበረት ኩሉ ብምንጋር ብድሕሪ ዝኹሉ ገበን ናይ ኣዲኡ ኢድ ከም ዘለዎ ይሕብሮም ካብኡ ድማ ኣዲኡ ካብዚ ንላዕሊ ገበን ክሰርሕ ስለ ዘይደለየ ብሕጊ ንኽትሕተት ክገብር ከም ዝሓሰበን እቲ መደብ ንኽኸውን ድማ ንሶም ዝሞቱ ክመስሉ ከም ዘለዎም ብምዝራብ ነቲ ሓደጋ ዝተፈጥረሉ ቦታ ብሓዊ የቃጽሎ ኣዲኡ ድማ ከምዚ ዝገበረትሉ ምኽንያት ኣንሼን ዝተባህለ ወዳ ናይ ብሓቂ ግን እሱ ናይ ጎ ፋሚሊ ቤተሰብ ከም ዘይኮነን ነቲ ኣጋጣሚ ተጠቂሙ ድማ ናይቲ ቤተሰብ ሃብትን ስልጣንን ንኽቋጻጸሮ ደልያ ስለ ዝነበረት እዩ ነይሩ ብኻልእ ወገን ድማ ሊንግ ከም ዝሞተ ኣብ ዜና ስለ ዝወፀ ሊንግ ሼን ዝተባህለ ናይቲ ቤተሰብ ዝነኣሰ ወዶም ነቲ ስልጣን ይሕዝ በዓል ሊንግ ድማ ዝሞቱ ዋላ እኳ ተምሰሉ እንተኾነ ግን ምስ ኣፍቃሪቱ ብሓደ ኮይኖም ኣብ ዝተፈላለየ ቦታ እንዳተዘናግዑን ጽቡቕ ጊዜ እንዳሕለፉን እዮም ነይሮም ከምኡ ድማ ንኣንሼን ኣዲኡ ዋላ እኳ ተኾነት እቲ ሊንግ ሼን ዝተባህለ ናይቲ ቤተሰብ ንእሽተይ ወዶም ኣብዚ ሕጂ ጊዜ ስልጣን ስለ ዝሓዘ ምስ ጓላ ንኽተመርዕዎን ሃብቱ ድማ ሙሉእ ብምሉእ ብዝበሃል ደረጃ ብናታን ብናይ ቤተሰባን ስም ክትገብሮ እያ ሓሲባ ከምኡ ድማ ቀዲማ ምስ ሊንግ ሼንግ ትፋለጥ ከም ዝነበረትን ንሊንግ ሼንግ ኣቦኡ ካብኡ ንላዕሊ ንዓብ ሓዊ የቐድም ስለ ዝነበረ ንዕኡ ቂም ከም ዘለዎ ስለ ትፈልጥ
مليسو نخصلقو بزح زربايا تزاربو نيرا كومو دما بزحجي كيزي مس لينغشين بزعبا بزح حماق سراح اندا تزاراربو لينغ بتوم ناتو سبات تتقيمو اتز زاراربو كلو نجر اب دمص مقدح ماشين كقدحو يجمر كابز بتوساخ دما نت كمبيوتروم هاك بمكبار توساخ مرتعوتات دحر مدلايوم ابناي لينغشينن ابناي زينرن ناي مرع بروجرام اتز تقدح ناي دمص ملأخت نخسمع اب قدما اب تبوتا زنبرو سبات نخسمع يخفتو اتا خمر عواز حسب زينر دما بدي مخنيات اتسلطان كم زحازه تردا شعون شعو دما لينك مسبون مستحاد حاون كوينوم نابتو بوتا يمصمو لينك شينغ دما نعوم ولا كوتراي ولا حنت خيفرحه حجه ابتوشت كامباني لكعكمو بزح اكسيون زلو سب كم زيلن ولا حد خب سلطانو خورودو خم زي كل كزارب مس جمره ابو كساب حجي زي تردو حماق بهريات نايودو اندا تردا يمص كابو دما بو اتناتو زخونه ناي اكسيون بتصحيت مولو بمولو نودو لينك خم زهبون كلتيو مستدمره دما كابتناتو ناي اكسيون بزحس لزبلص كيفتو كاب سلطانو خم زورد يحبرو ابزا فيلمنا اموداتا نريو دما لينك نت كامباني ممرح جميرون ات اوفيسو دما بناي افكاريتو سئلتات تصابابيقو كومو دما توساخ ناي سراح كونترات مس انشان كفارارم كولو نري كابز بتوساخ دما لينك افكاريتو قدم تسرحلو زنبرت موتر سايكل غزيولان سربرايز كغبرا خلون تنبركي خدما تمرعو نديخيلو ناي مرع حتو مسقربلا نسا دما نخت مرعو فقادنيا ختكون كلا نري اب موداتا دما ودن قالن وليدوم حقوسات كونو خلو نرئمو فيلمنا ابزت ود كبرات تخاتاتلتي كاميريكوما انت فتيخوما نزا فيديو لايك مقبار يترسعو كومو دما نزا چانل سابسكرايب بمقبار مورالكم ايفلينا زخونا حساب رئيتون تحليكم دما اب كومنت خنصبيكم إنا اب زقصل بخالق فيلم خصاب نراخب سسنايو